السلام علیکم، قربان چی حال ہے؟ وعلیکم السلام۔ ڈاڈا زرنگ نقلت نیارے۔ شکر الحمدللہ۔ چا جوڑ بیتے؟ خیریت ہے، ٹھیک ہے۔ زرنگ واسے۔ شکر۔ مالک درست رنگ۔ الحمدللہ، الحمدللہ۔ مجھے گپ بنا سے وقت است۔ ہمیں گوشتر چوری چی؟ ہاں، بگو، بگو۔ وقت است؟ بگو، مشکل نہیں، من کم کار ہے، سب نہیں تو بگو، تے برا۔ من گو گپ چی کہ تو زانے، ما شال وش وش نہیں نا کہ مثلاً دو سے روچ نا تو صحیح ہے نا؟ ہاں، صحیح ہے، من معلوم ہے۔ ایسی کہ من برت دکتر شہرستان ہے، تو زانے، وضعیت عملی سک وخیم و ہزینی سک بالا۔ آنی واتس اپ، انسٹا، اے طرح چیزوں پہ جنگ ہوتا، اللہ شکر ہے۔ بلے شی کہ مالک تئی کرا دگہ کمک چیز مارا بکنے۔ چیزوں کہ تو بھی دے گو، دگہ بھی تے خرچ چیز در کے اودا۔ بلے اسحاق جان، چار ما ترا چے پہنان بدے۔ ما وت انی انچو مثلاً وامدار کہ جستا مکن۔ ما لاتے وتی چیک میک درو داتگاں، انی من آئے، من حیران چون کن جواب بدے۔ انی وقت بھی کم واسطے، تاریخ بھی بس 10 روچ رند یک چکے مہلت ہے، 20 روچ رند دومی چکے مہلت ہے۔ ما اصلاً وت سک وامدار، سک۔ ٹیم انگا ہست، بلے دگہ چیزی تر رسی، اللہ ترا داتے۔ بے شک اللہ منا دنتے، بلے مانی تو وت زن مانی چر وقت منی وت پات گسی، وت پاستگا من چون کا مثلاً ترا یا ایشاں یا اودا کمک بکناں۔ ساری انی کرگورن دگہ مردم منا ہست تو زانے، بلے من نشتا آن کرے تو من ناکوزت کہ او تو میں وی کماش کرا رستگے، کہ ناکو نا، ہمگے تو ہمشی کرا رستگے، تو چیزے اگر یاد کرتے میں کماش ذریعہ۔ بلے حداقل من انتظار ہستی تو چیزے کہ من کمک کنه، ما دیرتریں فامیل ما تو نہیں مرے نا مردم جست کرے۔ تو منی ناکوزت کہ منا قبول نہیں، اسحاق، من زانا، من باز چیزے یاد گپتا، پتی کماش کر منی ناکو ہے۔ منی بھی دل لوٹی کمک بکنا۔ منا بھی وش نہ بھی کہ ہی حالتانی کپتا تی کماش۔ بلے نی ما وقت چشاں چی بوشی مردم۔ اینا ما این زندگی کنگا ازن من وقت انچو فکر ٹوٹل نیست۔ ما زانا کہ من وت کشکرے درو کمک کنگی، بلے چہ وقتی منی وتی واسطے شر بی، وت وقت بی، من تو نہ بکناں۔ مگر شے بیتے، اے نہ، نہ۔ بلے ما بیتا تو اے وقت ادا او دا من حال رستہ بیتا۔ مارو چارتا بیتا، ما نے یار چون کو ناکو کمک بکناں، بلے وقتی وت ما چو بازم اسحاق جان، بلے بازم من دستا کار چیزی بھی ما در خدمت ہاں۔ ہر کار بھی، ہر کار پرواز چیزی ما در خدمت واجہ۔ تو زانے کہ گول مارو آج سختی ٹیم مردم، مردم درد وارت۔ دیگہ ٹیم چہ پائدہ؟ شر مشکل ہے، تی مزاحم نہ بیں، بس بل لوگا نا۔ نہ، سلامت بے، واللہ۔ سلامت بے۔ ما از تئی گندگا تی چارگا، مرا لوگ چیز میز زیران دیانا کہ ہمشہ آنن پوشی پہ من بعد برو۔ خیر بے، اللہ خیر۔ خیر ہے، سلام۔ ما چارا اگر انچی وڑے چیزی بھی مشکل نہیں، مترا ہونا۔ آیا ملنا زنگ جان۔ سر؟ مشکل ہے۔ وش۔ واشی جان، واشی۔ اے سئے خاور پیدا کا شر۔ شر۔ اے گڑا بچکاں بگو آمادہ بی کہ ایشاں خالی کنگی ہے شر نا۔ بس۔ اے گڑا مواظب بی the, ما روگا من کم کار است۔ تو برو، برو، برو۔ شر۔ ہلو۔ اے، چہ خبر؟ اے تو برابر ہے؟ آؤ، آؤ۔ ارے ترا گوشاں مرد، ترا گوشاں مرد، ترا گوشاں ناکوزات، ہاں؟ تو چونیں مردمے ئے؟ ترا گوشاں مئے فامیل، خدا قسم ما ہے بکناں، ولا ترا نہ گوشاں فامیل۔ تو چونیں مردمے ئے؟ تو چونیں مردمے ئے؟ من ہمیشہ بگوش۔ چی بیتا؟ چی بیتا؟ من ترا باید جست کناں چی بیتا؟ ہمیں تو نہ تو کہ من کرا پول نیست۔ ہاں؟ اے ماشین کئے زرتا 1 میلیارد 500؟ کئے زرتا؟ بگوش۔ تو زرتا نہ زرتا؟ ہاں؟ بگوش نا۔ زرتا۔ زرتا، اے بلیت اور کسی تو زرتا نہ زرتا؟ بگوش، ہبر کن۔ زرتا، بگوش۔ برو تو اے زرتا، من ترا چیچو پول لوٹے؟ زان چہ میلیارد لوٹے؟ من میلیارد نہ لوٹاں۔ تو منا 500 ہزار تومن کمک کتے، آ کئے؟ تی ناکو ایں۔ کسے کہ تو آئی کرا رستگے۔ تو آئی کرا رستگے۔ تری یاد داتا ای ریپ کرا۔ تو کائے 500 ہزار تومن کمک نہ کنے، ہزار یا میلیون تومن من کمک نہ کنے، روئے 1 میلیارد 500 ماشین زیرے۔ ہمیں تو نہ تے کہ منا پول نیست۔ پہ ماشین واسطہ پول نہ، پہ قرعه‌کشی ہے کہ قرعه‌کشی تو وت زانے قمار ہے، شرط بندی ہے۔ تو وت رو شرکت کنے۔ ہاں، ترا من مطمئن ہے، تو شاید سئے دانہ زیرے، وقت من یک رسی۔ چی فائدہ؟ الکی ہیں، واقعاً گوشتے سختی ٹیما گوشی، تی نزدیکترین مردم ترا پشت کنه۔ ہنی مو واقعاً مو وتی چمان وت گندگ ایشے۔ بلے اے ہبر شر نہ، سک اے ہبر کنگے ما۔ واقعاً شر نہ نا، واقعاً شر نہ، اے حقیں ہبراں۔ فہمگے؟ اے حقیں ہبراں باید بکنانے۔ و چدا بعد دگہ رندے من ناکوزات کہ بنام عمران نی۔ و ترا حق نی دگہ رندے مئے لوگا بیائے۔ فہمتے؟ بیائے ناکو چارگا شگرے۔ خیر در آتکے شگرے ما پول جور کتا۔ او پول عمل جور کتا باندا انشاءاللہ عملی کناں انشاءاللہ ہمے ہفتے تو کہتے۔ و دگہ رندے ترا حق نی بیا ناکو چارگا۔ سمجھتے؟ و دگہ رندے من ناکوزات کہ بنام عمران نی۔ ساکت۔